سڌڙيا شراب جون ڪوهه پچارون ڪن. چوسي ڪات ڪلالن ڪڍيا ته هليا پوء وڃن. پڪون سي پين سر جني جا سٽ ۾. حق موجود جيئي سنڌ جيئي لطيف جيئي عالم انسانيت. محبوبو لطيف سائين جو اهو مون بيت پڙهيو ڪلياڻ مان سڌڙيا شراب جون ڪوهه پچارون ڪن. جو سي ڪات ڪلالن ڪڍيا ته هليا پوء وڃن. هي جيڪي سڌون ٿا ڪن، شراب، حضرت انقلاب، تبديلي، پنهنجي وطن جي آجپي جي ڳالهه جيڪي ڪن ٿا، سڌون ڪن ٿا، سڌ ٿا ڪن، اصل ۾ هنن جو مقصد اهو ڪونهي، هنن جي اها جيڪا ڊٽرمنيشن آهي، جيڪا ڪمٽمينٽ آهي، اها ڪانهي، رڳو سڌ آ، خواهش آ. هڪڙي خواهش آ جيڪا هو ڪن ٿا اهي شراب جي پچار نه ڪن، سدليا شراب جون ڪوهه پچارون ڪن. جو سي ڪات ڪلالن ڪڍيا ته هليا پوء وڃن. هاڻ جڏهن هنن سدڙين خواهش رکندڙن ۽ تمنا رکندڙن اها جو ڳالهه ڪئي ته مخالف ڪات ڪڍيا ۽ ان انهن ڪاتن وسيلي انهن کي ختم ڪرڻ جي ڪوشش ڪئي. هليا پوء وڃن سر جني جا سٽ ۾. هاڻ جنهن جو سر اچي ويو آ سٽ ۾ اهي ڀڄيو وڃن، ميدان ڇڏيو وڃن. هتي انهن جي ضرورت آ جن جا سر حقيا تڪيا موجود هجن. لطيف سائين هن ۾ ايڏي ته غير معمولي ۽ ايڏي وڏي ڳالهه ڪئي آ جو جيڪڏهن اسان ان کي سمجهڻ جي ڪوشش ڪريون ته سچ پڇو ته اسان کي اسان پنهنجي آدرشن جي عظيم اها جيڪا ماهيت آ آدرشن جي، اها جيڪا سونهن آ، جيڪي حسناڪيون آهن آدرشن جون، اهي اسان کي سمجهه ۾ اچي وڃن ۽ زندگي اسان جي لاء ايڏي ايڏي معتبر نه رهي. زندگي اسان جي لاء معتبر ضرور هجي پر زندگي اسان جي لاء ايڏي اهم نه هجي، ڇاڪاڻ ته پنهنجي وطن، سماج، قوم جي ڀيٽ ۾ زندگي تمام ننڍڙي شيء آ، زندگي جي ڪا ايڏي وڏي معنيٰ ڪونهي ڪا. حق موجود جيئي لطيف جيئي عالم انسانيت دوستو هي پنهنجو چينل آهي لطيف ٽي وي ان کي سبسڪرائب ڪيو ان جي گهنٽي کي وڄايو ۽ دوستن ڏانهن موڪليو هي فڪر لطيف جھر جھنگ پهچايو منهنجي اوهان کان ٻي ڪا تمنا ڪانهي ڪا خواهش ڪانهي ۽ آئون في الحال ته هي ابتدائي مرحلن ۾ آهيان پر جڏهن پنهنجو چينل تيار ٿي آيو ۽ هڪڙي خاص جڳهه تي پهتو ته پوء اوهان کي وڏا وڏا اعليٰ پائي جا دانشور به هن چينل تي ملندا. مون کي اميد آهي ته منهنجي گذارش تي عمل ڪيو ويندو. حق موجود.